خدمت مادر وطن برای هر یک جوانمرد قرض مقدسی شهروندی به شمار می رود. مراسم گسیل اولین گروه دعوت شوندگان از شهر و دهات پنجکند به سوی قواهای مسلح جمهوری تاجیکستان سنه 3 اپریل سال روان در پایه پرچم دولتی جمهوری تاجیکستان با تنتنه‌های خاطرمان و چاره‌بینی‌های فرهنگی برگزار گردید. در این مراسم با شکوه دعوت شوندگان با لباس‌های یکخیله، پدر و مادران، نمایندگان تشکیلات و کارخانه‌ها، راهبران حفظ حقوق، سابقه‌داران مهنت، سربازان بین الملل اشتراک نمودند. جمع آمد تنتنوی با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان آغاز یافت.
رئیس شهری پنجکند خالقزاده عبدالخالق درباره غمخوری‌های اساسگزار صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده نسبت به افسران و سربازان فراهم آوردن شرایط‌های مساعد در قسم‌های نظامی، مقدس بودن حفظ مرز و بوم وطن، اقدام‌های شایسته جوانمردان شجاع پنجکند سخن گفته به دعوت شوندگان در راه خدمت به وطن راه سفید و کامیابی‌ها آرزو نمود. محترم دعوت شوندگان، پدران و مادران و حاضرین گرامی، امروز با مقصد اجرای فرمان اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان از 1 مارس سال 2023 تحت رقم 451 درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سالهای تولد 1996 2005 و صف قوای مسلح جمهوری تاجیکستان و خدمت حربی و قرار حکومت جمهوری تاجیکستان از 3 یولی سال 2021 تحت رقم 299 درباره ترتیب ادای خدمت حربی در هیئت ذخیره‌های دعوتی سفربری مرحله اول معرکه بهاری دعوت جوانان آغاز یافت. یکی از پایه‌های پراقتدار دولت و ملت ارتش توانای آن به شمار می‌رود و امروز قواهای مسلح جمهوری تاجیکستان قادر است که منفعت‌های دولت صاحب استقلالمان را سربلندانه حمایت نماید. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوای مسلح کشور جناب عالی محترم امامعلی رحمان در یکی از سخنرانی‌های خود بخشیده بر روز قوای مسلح جمهوری تاجیکستان ذکر نمودند. خدمت در صف قوای مسلح نیازمند مسئولیتی بلند و در عین حال پر افتخار بوده این ساختار با نفوذ نظامی در حفظ و مدافعه مرز و بوم کشور، تامین امنیت سرحدی دولتی، مبارزه بر ضد همه گونه قانون شکنی در قلمرو جمهوری همچون سپر شکست ناپذیر و استوار است. قوای مسلح جمهوری تاجیکستان زاده دوران استقلال بوده محض با ابتکار و پشتیبانی‌های سرفرمانده عالی قوای مسلح کشور جناب عالی محترم امامعلی رحمان در زمینه خالی تأسیس داده شد. امروز این نهاد نظامی در حال رشد و ترقیات قرار داشته خیلی پرقوت نیز گردیده است. همزمان معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده نیز برای فراهم آوردن شرایط مساعد و قسم‌های نظامی دیدبانگاه‌های سرحدی مستقر در شهر و نواحی ولایت سوخت از جمله در شهر پنجکند اینچنین جهت استواری زمینه‌های مادی تکنیکی آنها دقتی مخصوص می‌دهند. اقدام جوانمردانه خیلی فرابخش است که سالهای آخر صدها جوانان شهر و دیهات پنجکند به طور اختیاری با امر دل و افتخار بلند وطن دوستی و کمیسریت حربی شهر مراجعت نموده آماده هستند که خدمت مادر وطن را سربلندانه اجرا نمایند. شما نیز از جمله چنین اختیاریان وطن دوست میباشید. برای تشکیل و در سطح بلند گذرانیدن معرکه دعوت بهاری جوانان به صف قوای مسلح در کمیسریت حربی شهر تمام شرایط‌ها فراهم آورده شدند. کارمندان کمیسریت عهدهدار شدند که این معرکه را با مسئولیت بلند و رعایت طلبات و مقررات قانونگذاری جنبش نمایند. بنابراین من به شما پدر و مادران که اینجا حضور دارید روی آورده میگویم که به شرافت غمخوری‌های حکومت جمهوری تاجیکستان تحت رهبری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان فرزندان شما در قسم‌های نظامی شهرتمند کشور خدمت خواهند کرد. در این قسم‌های نظامی چنان که گفتیم برای ادا نمودن خدمت اعلی و نمونوی اسکران شرایط‌های خوب معیشی و تعلیمی مهیا می‌باشند و رابطه آنها با والدین منتظم تامین می‌گردد. همدیاران عزیز،
боиси ифтихор аст ки фарзандони баҳору номуси шаҳру деҳоти Панҷакент дар қатори дигар ҷавонмардони Тоҷикистон бо садоқат ва имони комил бо супориши ватан дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон баҳри адои қарзи фарзандӣ камари ҳиммат мебанданд. ман фикр мекунам ки шуҷоату мардонагии ҷавонони мо ҳамчун мерос аз падару бобоёни ватандорамон ба ёдгор мондааст. ҷавонони мо дар сафи артиши миллӣ сазовори боварии падарону модарон гашта содиқона ба ватан хизмат мекунанд, зеро мардуми шаҳру деҳот дар симои шумо фарзандони бонангу номус ва далеру шуҷои худро мебинанд. боварӣ дорам ки шумо ҷавонон низ анъанаҳои беҳтарини падарону бародарони худро бо муваффақият идома дода дар сафи қувваҳои мусаллаҳ бо сари баланд одобу ахлоқи хамида ва рафтори намунавӣ хизмат мекунед ва шаъну шарафи диёрро боз ҳам баланд мебардоред. ҳамчунин бар ин бовар ҳастем ки ҳар яки шумо азму ирода ва нерӯю малакаи худро барои хидмат ба халқу ватани маҳбубамон сафарбар менамоед. ҳозирини гиромӣ, аз номи мақомоти иҷроии маҳаллии ҳокими давлатии шаҳри Панҷакент ҳайати гурӯҳи аввали даъватшудагони маъракаи баҳориро бо оғози адои хизмат ба модар ватан табрику таҳният гуфта ба шумо фарзандони азиз тани сиҳат, нерӯи тавоно ва дар роҳи хидмати содиқона ба нави ватани азизамон Тоҷикистони соҳибистиқлол комёбиву пирӯзиҳо орзу менамоям. бигзор шумо фиристодагони шаҳри бостонии Панҷакент дар тамоми гӯшаву канори ватанамон сарбаландона хизмат намуда номи ин диёр ва падару модари худро азизу мӯътабар доред. падарону модарон ва ҳама мардуми диёр, аз шумо даъватшудагони шуҷоъ дар ҳифзи марзу буми Тоҷикистони азиз рӯзгори пурсаодати мардуми кишвар хизмати аъло ва интизоми намунавӣ, ахлоқу одоби баланд, ҷасорату корнамоиҳоро интизоранд. итминон дорам ки шумо ба ин боварии мо сазовор хоҳед шуд. бори дигар бароятон роҳи сафед ба хидмати содиқона ба ватан, ба президент, ба модар таманно дорам. фарзандони азиз, саломату сарбаланд бошед. сухан ба сокини шаҳри Панҷакент Наваскар Саидзода Шаҳзод. ман Саидзода Шаҳзод аз ҷамоати деҳоти Халифа Ҳасан маҳаллаи Деваштич бо хоҳиши худ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон омада барои садоқат ба халқи худ ва сарвари давлат хизмат менамоям. ман ваъда медиҳам ки хизмати ҳарбиро сарбаландона адо намуда бо сари баланд ба назди падару модар ҳозир мегардам ва ҳамзамон аз ҷавонон хоҳиш менамоям ки дар баробари дӯст доштани ватани азизи худ садоқати худро ба халқу диёри хеш баён намоям. ёрон ҳама ҷо вале ватан дар як ҷост, ҳар санги ватан мисоли ҳайкал зебост, олам ҳама ҷо азиз лекин бар ман модар яктост, Тоҷикистон яктост. бар диққататон ташаккур. сухани навбатӣ ба сокини шаҳри Панҷакент Наваскар Мирзозода Муттаиб. ман Мирзозода Муттаиб, сокини шаҳри Панҷакент, бо хоҳиш худам мехоҳам ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон шомил шуда ӯҳдадории ҳарбии худро адо намоям ва ба модар ватан содиқона хизмат намоям. аз минбари мазкур ба тамоми ҷавонони шаҳри Панҷакент муроҷиат намуда даъват ба амал меорам ки омада ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон шомил шаванд ва барои ҳифзи марзу буми кишвар ва пост доштани якпорчагии сарҳади давлатии он нақш ва саҳми худро гузоранд. инчунин миннатдории худро ба раиси шаҳри Панҷакент муҳтарам Холиқзода Абдухолиқ барои ҳавасмандгардонии мо ҷавонон бо шаҳодатномаи ронандагӣ ва ташкили чунин як маъракаи потантана барои гуселондани мо ҷавонон расониданиам ва аз минбари мазкур қавл медиҳам ки барои модар ватан содиқона хизмат менамоям. Тоҷикистон бо ҷавононат ба пеш. ҳоло сухан ба модари Наваскар Абдуллоева Субҳия. ман модари Наваскар Раҳмонов Ризвон аз шаҳри Панҷакент мебошам. мана имрӯз фарзанди ман аз кишвари Русия ба хизмати ватан модар
از شهر روسیه به تاجیکستان آمد تا که قرض وطن خود را اجرا نماید. من احترامانه خواهش می نمایم که پدر و مادران عزیز فرزندان خود را به خدمت وطن مادر فرستانده، آنها باید خدمت خود را ادا کرده به وطن برگردند، با سری بلند با نام باید برگردند. سخن به سابقه‌دار مهنت شهر پنجکن سنگینف جمعبای. مرحمت. رحمت به همون پدر و مادرانی که امروز مسئولیت پیشوای ملت را حس کرده فرزندان خود را به قواهای مسلحی جمهوری تاجیکستان گسیل کرده ایستادند. ما شکر میکنیم که امروز تاجیکستان عزیز ما تنگ است، آسایش است. شما میروید باوری پدر و مادرتون با البته با سری بلند وطن مادر به خدمت میکنید، خدمت سزاوار میکنید و از آنجا شما پستی و بلندی حیات را میآموزید. رحمت که مادران فرزندان خود را گسیل کرده یک فاتحه نیک میدهند. فرزندان باید خدمتی صافدلانه کرده سزاوار باوری شما شده و وطن با سری بلند برگردند. پیشوای ملت امروز تکیه به جوانان میکنند که جوانان ما آینده دولت ما میباشند، پایه دولت ما میباشند. بنابر همین جوانان این چیز را فراموش نکنید، صدقاً برای وطن مادر خدمت کنید. تشکر. حاضرین گرامی، اینک مراسم قدرشناسی شخصانی که در تامین نقشه دعوت بهاری سال 2023 اولین شده سهم ارزنده گذاشتند. در اساس امر رئیس شهر پنجکن از 29 مارس سال 2023 تحت رقم 32 در باره هوسمندگردانی برای سهم ارزنده در تشویق و ترغیب سیاست حکومت جمهوری تاجیکستان در بین جامعه، اشتراک فعالانه در کارهای جمعیتی، پرورش حس وطن دوستی در نهاد جوانان به مناسبت مراسم گسیل بهاری نوسکران در سال 2023 به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان شخصان زیرین با سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سرفراز گردانیده می شوند. سپاسنامه به احمدوف شوقت اجرا کننده وظیفه رئیس جماعت دهات خلیفه حسن. چنین سپاسنامه به سعیدوف کمالیدین متخصص پیشبر عاید به کشاورزی جماعت دهات خلیفه حسن. سپاسنامه نوبتی به عمری جانوف اصلیدین رئیس دهه چنگال جماعت دهات خرمی. سپاسنامه به محمود فاباجان رئیس دهه ترک روجی جماعت دهات اماندره. سپاسنامه به حسنایف نایب رئیس دهه یاری جماعت دهات یاری. همچنین سپاسنامه به شریفوف شرافیدین رئیس دهه رکنابادی جماعت دهات بارو. سپاسنامه به اماموف اسلامبردی رئیس دهه زیرحصار جماعت دهات رودکی. سپاسنامه نوبتی به حاجی رحیمبردی رئیس دهه خیزن پایانی جماعت دهات ماغیان. همچنین سپاسنامه به قربانوف میرسعید فعال دهه خیشدربه جماعت دهات شین.
سپاسنامه نوبتی به سلطانов شایمردان. همکاران عزیز، حالا مراسم سپاریدن شهادتنامه‌های رانندگی به نواسکران که مکتب رانندگی تشکیلات جمعیتی مددگار مدافع شهر پنجکند را ختم نمودند. شهادتنامه به نواسکر مولویف مولا عبدالجلیل فاضیلویچ از جماعت دهات وارو. چنین شهادتنامه به رسولزاده عبدالعزیز عبدالحقویچ نواسکر از جماعت دهات فروغ. شهادتنامه نوبتی به سفروف بخت جمال علیویچ نواسکر از جماعت دهات کاستراش. شهادتنامه نوبتی به سعیدزاده شهزاد عبدالعزیز نواسکر از جماعت دهات خلیفه حسن. همچنین شهادتنامه به اعظمزاده زرافشان عبدالله بیگ نواسکر از جماعت دهات لایق شیرالی. شهادتنامه نوبتی به نواسکر میرزویف اسماعیل بیگماتویچ نماینده از جماعت دهات ماهیان. شهادتنامه به محمودف شاهروخ شیرالیویچ نواسکر از جماعت دهات سرس. شهادتنامه نوبتی به عبدالرحمنوف بهروز عباسویچ نواسکر از جماعت دهات سرس. حاضرین گرامی، به خاطر رعایت عنعنه قدیمه مردم از مادران عزیز خواهش میکنیم که برای فرزندان خود نان را برای نصیبه‌گیری پیشنهاد نمایند. مرحمت مادران عزیز. آتشین و گرماجشان، درودهای صمیمی از ایران جان، به عنوان شما مردان ملت، به نام افسران با شجاعت. حاضرین گرامی، همدیاران عزیز، همه شما را به چاره‌بینی امروزه که بخشیده به گسیل نواسکران به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان می باشد صمیمانه خیر مقدم می‌گوییم. بی شبهه ما در فضای امن و آسوده زندگی داریم و این گواهی از آن می‌دهد که فرزندان سرسپرده این وطن مرزهایمان را پاسبانی می‌کنند. مرز و بومت هست جانم ای وطن، مرز و بومت هست شانم ای وطن. گفتی بیرو دنیا شناس تا که شناسی ده خود، از درس دوریت وطن مشکل ترم درس نبود. اینک برنامه فرهنگی هنرمندان شهر پنجکند را همچون ارمغان منظور شما می‌گردانیم.
خورشیدی تابان آمده از نو درخشان آمده با امر یزدان آمده با نور ایمان آمده با نور ایمان آمده با امر یزدان آمده با نور ایمان آمده با نور ایمان آمده تو ککشان افراشته این پرچم ناموسی ما زادم که شاهی خوشگوهر با تختی سامان آمده زادم که شاهی خوشگوهر با تختی سامان آمده ساز و نوا را جور کن غم از دلی خود دور کن آن یوسفی پاکیزه دل از نو به کنعان آمده از نو به کنعان آمده آن یوسفی پاکیزه دل از نو به کنعان آمده از نو به کنعان آمده از هیله نمرود رفت از آتش و از زوجه همچون خلیل پاکدل او از گلستان آمده همچون خلیل پاکدل او از گلستان آمده همچون خلیل پاکدل او از گلستان آمده
کشورم سعادتی یگانه ای مادرم محبتی یگانه ای باورم برای جاویدانه ها ای مهنم ترانه دلم ای گلشنم تراوتی دلم جان و تنم برای تو بادا فدا وطنی جان بپیش همیشه بپیش ملکی جانان بپیش همیشه بپیش سخنی پیش و رهنمای ما تاجیکستان بپیش همیشه بپیش وطنی جان بپیش همیشه بپیش ملکی جانان بپیش همیشه بپیش سخنی پیش و رهنمای ما تاجیکستان بپیش همیشه بپیش کاویان ای منظره نشان جنتی جهان آب و گلم نثار گلشنت جان و دلم بهار روشنت سر منزلم خماری سبزی دامنت بپیش بپیش همیشه بپیش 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 همیشه بپیش ای کشورم سعادتی یگانه ای مادرم محبتی یگانه ای باورم برای جاویدانه ها ای مهنم ترانه دلم ای گلشنم تراوتی دلم جان و تنم برای تو بادا فدا وطنی جان بپیش همیشه بپیش ملکی جانان بپیش همیشه بپیش سخنی پیش و رهنمای ما تاجیکستان بپیش همیشه بپیش وطنی جان بپیش همیشه بپیش ملکی جانان بپیش همیشه بپیش سخنی پیش و رهنمای ما تاجیکستان بپیش همیشه بپیش تاجیکستان بپیش تاجیکستان بپیش تاجیکستان بپیش چشمی شهلاید مرا کش قدی چون سر لیبالاید مرا کش نگاهی چشمی شهلاید مرا کش قدی چون سر لیبالاید مرا کش نیازی روی گل دارم عزیزم نیازی روی گل دارم عزیزم گلی ناز و تمنایت مرا کش گلی ناز و تمنایت مرا کش همیشه وعده بر فردا گذاری صباحی روزی
لاید مرا کش نگاهی چشمی شهر لاید مرا کش قدی چون سروی بالاید مرا کش نیازی روی گل دارم عزیزم نیازی روی گل دارم عزیزم گلی ناز و تمنایت مرا کش گلی ناز و تمنایت مرا کش سخنهایت به قلبم آتش افروخت ادا کردی بوی ماید مرا کش سخنهایت به قلبم آتش افروخت ادا کردی بوی ماید مرا کش عجایب دلبری جانم فدایت عجایب دلبری جانم فدایت خوشا حسنی دلارایت مرا کش خوشا حسنی دلارایت مرا نگاهی چشمی شهر لاید مرا کش قدی چون سروی بالاید مرا کش نگاهی چشمی شهر لاید مرا کش قدی چون سروی بالاید مرا کش نیازی روی گل دارم عزیزم نیازی روی گل دارم عزیزم گلی ناز و تمنایت مرا کش گلی ناز و تمنایت مرا کش
کردی دلم فیگار. شبهای نوبهار ای یاری غمگسار، رفتم نبودی تو کردی دلم فیگار. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. سهرا با سهرا با اختری روز با ماهی تنها، تنها بیگشتم سهرا با سهرا با اختری روز با ماهی تنها. شبهای نوبهار ای یاری غمگسار، رفتم نبودی تو کردی دلم فیگار. شبهای نوبهار ای یاری غمگسار، رفتم نبودی تو کردی دلم فیگار. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. نصیب است عمری دوباره، بر من نگاه تو آخر ستاره، برکی نصیب است عمری دوباره. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. شبها با یادت دیوانه گشتم، در عشق تو من افسانه گشتم. شبهای نوبهار ای یاری غمگسار، رفتم نبودی تو کردی دلم فیگار. شبهای نوبهار ای یاری غمگسار، رفتم نبودی تو کردی دلم فیگار. رفتم نبودی تو کردی دلم فیگار. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. هر شعله که رخشید در آنجا گوهری ماست، اندر دل این کهنه سرابین اثری ماست. هر باغ بیشته که سرافراخت در این مرز، از فیض هنر علم و عمل از ثمری ماست. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. سرمنشأ ما شهری و دهاتی دارا، هم ریشه بلخ و سمرقند و بخارا. از سلسله داران جهانیم، پیوسته و دل بسته به فردای گوارا. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی.
سرور فرزانه همه رو بنیاییم، دور از عملی فستگر و مکر و ریاییم. آزادی و آزادگی ایماست مقدس، از قوم سخن پیش یک اهل زیاییم. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. در باستانی ملک خش هستیم ما نسلی جوان، رمزی بهارانیم و ما یک عمر با رحمی خزان. از پیشوا مختیم با صدق با مهر و وفا، بر کشور و بر خلق خش کرده جوانی را فدا. نسلی جوانی ملتیم، روح و روانی ملتیم. نسلی جوانی ملتیم، روح و روانی ملتیم. شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. ما وطن پشت و پناهش ماستیم، سر پیش پایش ماندهیم، در خدمتش برخاستیم. ما را برای زندگی هر پیشه و کار بود، یک پیشه اما مشترک ما را وطن داری بود. نسلی جوانی ملتیم، روح و روانی ملتیم. نسلی جوانی ملتیم، روح و روانی ملتیم. شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. حیات این از مجهد و آرزو، خاکی وطن را سر کنه، آبی وطن را آبرو. از پیشوا مخته با صدق با مهر و وفا، بر کشور و بر خلق خش کرده جوانی را فدا. نسلی جوانی ملتیم، روح و روانی ملتیم.
نسلی جوانی ملتم روح و روانی ملتم شهرت فضای ملتم با پیشوای ملتم شهرت فضای ملتم با پیشوای ملتم بازم همه عمر چهره پاک وطن با لمزی وفای خلق بیدار وطن با مهر دیار قهرمانی میکنم بر دیده من سرمه شود خاک وطن. چاره‌بینی امروزه که بخشیده به گسیل نوسکران به صف قوه های مسلح جمهوری تاجیکستان می باشد. حسن انتها می یابد. برای اشتراکتان تشکر. سلامت و سربلند باشید.